ਉਹ ਦਾ ਸੋ ਪੂਰਾ ਇੰਟਰਚੇਂਜ ਲੈ ਕੇ ਨਾ 50 ਕਿਲੋਮੀਟਰ 40 ਜਣਾ ਨੇ ਪੂਰਾ ਘਟੋ ਸੋ ਲੱਖ ਮੋੜ ਪੁੱਛ ਲੈਣਾ ਜੀ ਅਗਰ ਉਹਨੇ ਕਾਲ ਦੇ ਚੱਲ ਕਰ ਮੰਨ ਗਏ ਸਾ ਜਰਾ ਚੱਲ ਕਰ ਮੰਨ ਗਏ ਵਿਕਾਲ ਬਾਬਾ ਬਨ ਕੁਲੀ ਦਾ ਬੇਕ ਕੁਲੀ بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ پاک اس گڈی نو اس گڈی دے ڈرائیور نو اس گڈی جڑا مال ہے اپنے پیارے حبیب دے صدقے خیر و خریت نال اپنی منزل مقصود تے پہنچائے جناب اسی یہ گائے بھیج رہے ہاں ایم وسیم صاحب نو بند روڈ 3 نمبر 4 لاہور اللہ پاک انہاں نصیب کرے اللہ پاک خیر خریت نال پہنچائے نے انشاءاللہ جندی بچی رہے نے اللہ پاک چگنی دے نے اللہ پاک دے سا لمے کرے ساڈی تے دعا ہے اور دعا دینے ہاں ٹیڈو دعا دینے ہاں اللہ پاک خیر خریت نال جائے نے تے اللہ چگنی دے نے انشاءاللہ جندی بچی رہے نے بچے نصیب ہوئے نے بہت شکریہ جی السلام علیکم ਕਿਸਾ ਮਾ ਮੈਂ ਲਖਾਰ ਕਰ ਚਾਹ ਰਿਹਾ ਰੋਜ਼ ਦਾ ਲਖਾਰ ਕਰ ਚਾਹ ਰਿਹਾ